أزول أزول يا زيمان وانا مرحبا يسوانا مرحبا سوكا يتراجون سوكا ديستقسان في اللي وانتيني غتاكل ثغايد غاروان أسرع فيديو غاتجدد لي زابوني جديد ديالنا نسوطا وانتيني مرحبا يسوان ان شاء الله ثبورت الله شانينو ثلدي وانتيني ان شاء الله هتاوي محاشا الفايدة غصغوري يقديما نكون تتوغالا حميا كنا طاس صحيتا في الكرة جيه ترام إوا كني افونسي. احلى سلام احلى تحية لاحلى احباء كولا نقول لكم اولا شكرا على الدعم، شكرا على التعليقات، شكرا على les abonnés الجدد اللي انضموا للقناة بقوة. نقول لكم شكرا، ان شاء الله يا ربي المحتوى تاعي يعجبكم وتدوا منه غير الفايدة. اليوم كما كنت تشوفوا كولا وجدت لكم كسكس ولا محبوب القبائل. حنايا في المنطقة تاعنا surtout في لوان وقت البحيرة نحيو الحشاوش بزاف من البحيرة ونديرو بيه المسفوف. اما كثوايا مسيت بحير هرسا سكسوثنا ارسا قدوحه خطاني تنكنيه وانا قلت بحيرين نتحميد نكس كل شي بحير كومتي بحيرتي وهن لويني بلونديكس صباط وكساد افيفي كساد لاكورجيت كساد افريون تخسيت ذاني تحمين كوني غاش تجيني هكذا وفريون اني نسبيت نتا مقفولت كساد شوية البصايد مع البطاطا زمان مديني براسك كلش يتود مد سيت بحيرتي ويفغد وزمغا وانتيني غالفنين يفغد الضزيدان اشكي. حبيباتي كما كنت تشوفوا من البصل حتى القرعة كلش نحيتو من الحديقة تاعي كلش parce que راه طايب. احنا القبايل في هذا الموسم موسم الخضروات profiter l'occasion نحيو كلش من الطبيعة ولا من الحديقة تاعنا. كما كتشوفوا نحي في ازهار تاع القرعة وبعض الاوراق، هذوك الاوراق مفيدين للصحة، على بها حنايا نديروه للمسفوف ويجي بنين ان شاء الله يا ربي. اللي عنده هذه القرعة في الحوش تاعو وما جربتش هذه الطريقة، انا ننصحكم تجربوها، يجي المسفوف بنين وصحي. تاني dommage كان لان كان الحشاوش وراه الدماغين شغل ثلاث la plante نكوني نقرا سمرمور يتسمغيد نتحميت عندها مقفوين نوثي جينا كي تخسايت كود وفريون تخسايت لك داني الحشاوش نظن تمغين حمينا مان عنده لا ومن تمغين دمي وراضي الدمغين مازال شوية ان شاء الله يا ربي. مازال يوسنا بزاف مازال les vidéos ان شاء الله هاو نديرنو غطاس مقفوين غطاس الماكلة غاس الحشاوشه قد تمغين لا وانا كيا في صغايدي في البحيرين النخ. حبيباتي هذه هي الاكلات اللي ننصحكم بها تتناولوها بكثرة، خاطرش اكلات صحية من الطبيعة وتاني مفيدة للصحة تاعنا. ذاكي ثورة ونتسناثر كان شوية يكسكو شو خدمة مي غافا في اللون ذاكي بوغ تيشيرت صديقتو كلي خاطر نكون نخدم سكايا ايوا كني تنجمع غير شتوا ذاكي كومي بوتيت ثقورو كل زمير غا تصدق شو داخت كان كتيشديوين اكني يتفارق وتعلقا ذي الخيط ذاغني يفصياكي ذاغني ثانوينة قياسي تبحيرتي وصديقتي كلي علاقة في ذي شديوان ايوا كني ثاوي غن صبع لكم غتلقى غادينا ذاكي مثل كان صديق كل بغيت تمشي تصديق فوالا كي غيتزال بيع راه كل وتفغ انا اثر عكاجو تاكوذ ما بازو كينا خاطر هي قاتي وثو بحري ايوا كني غير كويرا وذي الطفل وقت مقران بيت بويغو كل خضراينو سي بحيرتي وغايا ساخام. ذاكي ثورة سعد الجفنة وكنا تفتيا ذاكي خدمة سكسو كيردن سكسو كيردن يسد اكوذ الخضراني تبوغسي خيا ونتيني فنين ماشي كرا. ذاكي غنحي غاس كان سياقي وفتيا سكسو كيردن فتيين تما فتيا سكسو normal. كيف les mêmes étapes صافي الحوثات كان سياقي وكني ونديفا وندي تفغا تفتلت ونديفا normal. ذاكي ثورة كمنا على فتي وتوايي ممكاد نسوجات القوت الناغي والساقي. حبيباتي هنايا كما راكم تشوفوا خلاص جبت الخضار تاعي من الحديقة. درك لازم نوجد الكسكس اللي رافق هذيك الخضار. صافي هنايا بديت نفتل بالقمح. ماشي سموس الدقيق اللي موالفين نشريوه من الحانوت، هذه يجي لون تاعو رايح للبني، donc رايح للاصفرار. D'ailleurs اللون تاعو هنايا باين. نبدا نفتلها بالعقل حتى يتشكل الكسكس تاعي. كما راكم تشوفوا هنايا خلاص كملت الفتيل، هنايا راني نمحص فيه بالزيت باش هكذا كل حبه تروح وحدها. ذاكي ثورا مي تكفي كل غاف محصه ني غاوند لفتي فتيتت امسكسو normal سيسينا تساعدي مقربين رقاق وترمس سكسو ثم كتوايم وترمى ذي فور وتعرض même normal امسكسو. ذايكي كان ومن بعد شي الجهه غادا نهكي غا الخضره ناغ ايوا كني غنخدم اسكسو ياكي او نديني كان الصح سكسو كيردن وحديس اذني نذني ماشي كاع. ثاني هي بوغد الخضره ينو غاثكو الزيت، ثاني هي la courgette ني تكسع الله يبارك ونديني ما شاء الله. هاي تخدم دوك هاي نكفي كاع تاع تغلفض صافي كلشي خيار كلش même البطاطا الفصي كلش يتواكسد سي خيار سكميا وندني غلقو بوستاكيا يساد هذا زيدان ذا فنينا نطس. صافي ذاكي ثورا غنسوجدها وكل خضرا ينو تكزما ونتسناثا غامكاش قشر مويكا ذاكي سيسينا اتوايم القوثينو يوجد يبود اشكال. حبيباتي هاي لك الخضره تاعي اللي نحيتها من الحديقه، جبتها للكوزينه باش هكذا نقطعها ولا نقيها. كلش جاي من الطبيعه، البصل البطاطا كلش نحيته من البحيره تاعي، c'est pour ça جا بنين ويشهي. Donc نبدا نقطع الخضروات تاعي كيما تقطعوه كل واحد، خاطرش حبيت نقول لكم حاجه هنايا باش نتفاهموا، خاطرش toujours كاين تعليقات سلبيه على في هذا الحوايج. نقول كل منطقه كيفاش تطيب، كل دار déjà كل دار ماشي كل قريه، كل دار كيفاش يطيبوا. Donc كل دار نتعلموا حاجه. انايا شخصيا عرفت بزاف حوايج من ناس واحد اخرين. Donc انا نتمنى كي تشوفوا درت حاجه من نتوما ما تديروهاش ما تقلقوش، سيوها ومن بعد جربوها ومن بعد ردوا لي بالاخبار الا عجبتكم. اللهم بارك توالفوا تديروها من بعد، الا ما عجبتكمش كل دار كيفاش يطيب. انا مديت لكم الفكره وان شاء الله تتقبلوها من طرف كولا. همشي دنيا كل خامشو كاع قارني ترى كل خامشو الحشاوشي سخدام كل ماشي تقا كل ثدار خاطر نتمي خامن مخالفين ام كيسباين déjà غنكزوم الخضره لانو قادي تخدم انت مقراحات، لانو قادي تخدم انت مشطوح، لانو قادي تخدم انت يمس. C'est pour ça ونتقرا سييت d'abord ومن بعد جربت قوتي ومن بعد ترثت الجواب ناع ترثت الخضره. اثاني هي ذاكي سكسونا ايفور اذا دي غثار ما déjà يارذا مي مخالف سكو خمال. نكيني غادي تكسا اسميع شويه الزيت وسرا غلا مرحي وكني غيكر parce que الزيت ني ما تتزور ذاكاكي ابغا تسفتو هذه يف سكسوني الزيت ني ومن بعد يفرنارا جور يكر سارة اخطا ماذا ما كان الا ورن يكرسن. C'est pour ça وندقارا كل جهه ناكور تنيفو يدي حوايج ايوا كني غنديفلوبي وانسنرني غاسبوينا. ذايا بغي غادي ثلاثكم عصامي سفتو السغوكا كاكيا وإذا كي تروحو وحدس tellement يسعى الزيت يكون يسعى الزيت توايم يبدا يكا يكارس و ذوني ورا ما ساعدمتك غرفاي إوا كني أستكسم في فارستين. حبيباتي بعد ما فار الكسكس تاعي درت له شويه زيت من الفوق والملح وبديت اثار الدماغ ما على باليش كيفاش نقولوا، نزيدو الماء غير بالعقل باش هكذا يولي الكسكس تاعي طري ويوجد باش هكذا نخلطوه مع الخضره اللي درتها. هذيك الخضره اللي قطعتها نديروها تفور، انا درت لها شويه ملح وتقدروا تديروا لها كل واحد كيفاش يدير، واحد يدير لها شحم على قديد، كل واحد واش يدير. هنايا انا درت له برك الملح، هذا ما كان ما حبيتش نخسر هذيك البنه تاع الخضروات تاعي، donc درت له شويه ملح. نتوما تقدروا ديروا له توابل، ديروا قديد الشحم، كل واحد واش يدير. هنايا كل واحد يتفنن على حسب المنطقه تاعو. ثورا ضرد كسكسو يا كيفاكيا ما ذي ذا الخضرة ني ما ثفور كل يوم ذي السيار أين أيضا ثورا ميكسوا كمان أثرا سكسو ذي فور وتويم ذاكي ثورا هنسمراغ ثيد ذاين فور خاطر بغيغ مغرا la vidéo c'est pour ça يكزما كرا les étapes. ثورا زدارغ الخضرة ني ثبوا دقيقة ثبوا plus 10 minutes في السيار كلي parce que ذا الخضرة غي بوان دي خيا ماشي ذا الخضرة ني تحانوت. ذاكي ثورا الخضرة وين يحمينا ذي السمد الخضرة غاسيار وين يحمينا ذي شوية كان من كوني أذي يخدم أكني يخدم. ومن بعد سيسينا عاد ذهن مكس الزيت وهي تسوجدم bien sûr سكسونا نكونيس القبايلنا نكونيس الجهة نتحمي هيد لا كومبانيا استفصلت في فلتنا طوماطيش هيد نكزم سنال الميح وانا كومبانيا يس سكسونا. ذاكي نكوني نقراص لي طاباكي اخبي ناغ اثي تسوجد مكو كي تخيط مكولي وثي هاكي من داخل سالادي ناغ غضبسي اسمايتا هي تقدم مع الطافيه. حبيباتي بعد ما طاب الكسكس خلطناه مع الخضرة وزدناه له شوية زيت الزيتون. اللي يحب يكثر الخضرة يكثر، حنايا نحبو نقدموه هكذا. donc هاولك الطبق تاعي مرافق بالفلفل والبصل والطماطيش، هذه هي تقاليدنا. نقول لكم شهيتكم في الجنة، ان شاء الله تجربوه ويعجبكم. خليتكم في امان الله الى فيديو اخر ان شاء الله. اثاني هي ال plat يوجد ان شاء الله يعجبكم، ان شاء الله تكون من الفايدة. يكون يدا ذا غاجيكم دي لامان في ثلويث على فيديو ديال ان شاء الله ما يبغاو حنين. bye bye.